سامحي مينو وحينا نسامحين حق اللي بو هيستا عبد الرزاق خليفة قدومي بارلمان كولي إنك سويس عسلات ديان بارلمان كوكو أقبلينو وحلكي بمال أولي هايو قوان كيسو مركي هورين إنو قيمي الشخصي قوان كيسا الشخصي نويني قيتي مدى سير سومالي لا سامحي ميسو قفك الظلمي كتيرة قفك حق إليه قاطي قفك قرقي سمان توح أمد الرئيس سومال لان كده حيا دحيا الله لسامح ما يو ما تصدو قد لك هديك بان لين هدو ديقوا هنا وإذا كدونتا لقد يا الشعب قدوني ما توبا بلا بلتاي لبدا عشي يدهان رافتو من كما أنت اللحدي قبل سومالي لان قبل كم دي آنك عانتا كوهين ماشان وقت جيسو دماضي مدحوينا كما نقو كرو هل كانوا هجرون كهرجيسي استاديوم من مجلة هرجيسي وحمان تلقوه جاي سلاد عيد الأضحى هل كاسوا السلاد كوه جين كم نكون الشعب كرير سومال لنا هذا با كرون كاستاديوم مجلة هرجيسي وح الشعب يقاسي كله كذي قار كم ذا مسؤولين تحس بقى معارض كاي ودني وجوه الريو حرسي على عاش حسن قدوم يا حس بقاسي سيدو كلو وح الشعب يقى هل كان يكله كذي قار كم ذا اللي بنا ذا قلها ديجان كا حسبك معارض كايوعد يا مسؤولين كلو كتر سن حسبك ودني يقول لما انت تود بالشعب يقرر سومال يعني يوم الدم اسلام كامل كستوي تشوغان وقهم بلي اي مناسبة دي عيد الاضحى يقول سيدو كلنا كهالي حالة دالكا يقول رما سيك هالين وحي دهدين انا يسلا علماء ذو الشيغان هدي تاي سامحاد يا هدي تاي ويس سامحان يا هدي تاي سمفل يا هدي تاي نيت سميدا وحوان اكسن lagu doonayo dhamaaninayno u jeesano oo aynu dhageysano in wacdi inoogu filan ba halkan laga yidhi intaa kadib waxaan uun kelmad ka oranaynaa hanaanka dawladnimada ee inoo jira ee muddo dheer aynu soo joognay ee wali aan dhameystirmin ee wali dhitinaya waxaanu ilaahay ka baraynaa ilaahay inuu hagaajiyo dawladnimada إلهي وحنو كبرينا دولة عادلة ودد كيدا وادكتا ومدو أي ما حد يسوينو ينوغا يالو وحن حس فيها هانو تاغن هينا نسبدل سمينو اسبدل خير قبان دوني هينا نسمينا إلهي سبحانه وتعالى هنا لقرب قلو ودوني ما ينين انو قف قف كو بدلو لكي سا وحنو دوني دا السيستم كو حسك بدلان وحنو دوني نا سيدا هنانك وحجراني وحسك بدلان waxaanu doonaynaa colaada taagan inaanu nabad ku bedelo mowqifka xisbigu waxa weeye waa nabadoon colaada maanta taagan iyo dhawaaqyada baxaya ee shaqooyinka waxaan doonaynaa inaanu dhawaaqyo nabadeed ku bedelo waxaanu doonaynaa oo nabadda iyo wanaagga saldhigu ah dalka inaynu horumarino nabadda nabaddaynu wax ku ahayn nabadda laynagu ma jeerinayo waxaynu haynay ugu weynay waxa ahayd nabad waxaanu leenahay aan ilaashanno nabadda dawladdana waxaan leenahay colaada jirta nabad ku bedela nabad ha la baadi doono qiimo kasta ay tahay ha la baadi doono xisbiguna ilaa maalintii koobaad waxaanu la taagnay intaa waxaanu leenahay inta ka dhimatay dadkeena hadday tahay ciidamadeena iyo hadday tahay dadkeena kale ee ka soo horjeeday reer laascaanood oo dadkeena iyo deegaanadeena oo kuwii dawladdanu dawladda u ahayd sheeganaysaya dhibaato intaas ay noogu filan aan halkaa ku joojino aan nabad u dhaqaaqno aan nabad isu qabsanno halkan weliba gaar ahaan deegaanka reer axmed dagaxi halka u badan oo deegaanka reer laascaanood ahaa dhaleeyo ay in badan sheegtaan waxaan leeyahay hormuud ka noqda nabadda hormuud ka noqda ku baaqa go'aa qaada xalayna diida hadii la doono inu nabad baadi doono wax laga yaabaa in dhawaydiin la hadal hayay cabdirasaaq khaliifa guddoomiyihii baarlamaanka oo ka tegey oo inaga tegey waxaan leenahay cabdirasaaq khaliif guddoomiyihii baarlamaanku weli inkastoo iscasilaadii aan baarlamaanku ku aqbalino uu xilkiiba malaa weli hayo go'aankiisu markii horena inoogu yimi shaqsiga go'aankiisa shaqsigaana uu inagaga tegey waxaanaynu leenahay isaga haddii uu qalad sameeyey iyo hadduu khiyaamo sameeyey wixii ku caddaada iyo xukuumaddu waxay tacaddi halkaa ka geysatayba annagu xisbi ahaan iyo shakhsi ahaanba beri baanu ka nahay.
بري بانو كان هاي لما قبنو قف كستو حد قدب سميي اما خيامة قران كوكا عاي لما قبنو وانو كسور تيدنا وحانو لانا هاي وحانو كسور تيدنا قضف وحكستا او خلاف سن هنان كدولة نمو وكسور تيدنا وحانو لانا هاي دمان واناقا هلو بصوت دبالو سماعا كصوت دبالو عادي عاد بو مهتسنتهين ومدى إسلام كم ملك استوي جوكتو سامحناكم ومدى الصومالي الملك استوي جوكتنا سامحناكم ومدى سير صومالي لا سامح ما يسو قفك الظلم كتيرة قفك حق إليه قاطي قفك جورجي سمان توح ومدى الرئيس صومالي لان كده حيا ده حيا الله لا سامح ما يو ومدى الرئيس صومالي لان وح يسكر راعي يران شيخ شريف سامح مينو وحينا نسامحين حق النبو هايسته وحينا نسامحين وحينا نسكر عن نبو ديدي سامح مينو رئيس صومالي لان وحي أباهيهين إن يدبو تشدان ويقران كودن لبيئي صدن كسندو تيري أي ديق أو هرين أي كتشدان أي كتشدان كوة ظلمي هيا صومالي لان هنولاتو صومالي لان هايس راعدو صومالي لان دقال دوني ميسو صومالي لان وحي اتشي هايستي حق هورو مركة يو حق النبات قليا ده وحان نبات قليا هين انقو دوني مينو ومد الرئيس صومالي لان وحي دوني سا ديالوغ وده هادل نين كم ما انت اللح دي قبل صومالي لان قبل كم دي آنك عانتا كوهينين ماشن وقت جيسو دماضي مدحوينا كمان نقو كرو وحلو باهن يهيني سومال لان ديبو تشطو وحلو باهن يهي سومال لان نعتكاتو وحلو باهن يهي سومال لان ديبو سغو نقطو وحلو باهن يهي سومال لان لحدة دي قبلنا ديبو سغو سغو نقطان عدة قارسين ايسا وانا قارسي سا سومال دو واحد تلاه دا هل قولن ويدي لباح با حيرادا وقود تلاه وراشن قول لهم ويدي لباحن حردة كتيرة رئيس صومال لانا وينك قبطة السلام عليكم أبان لأي دمان ومدى إسلام كميرك استي عالم كتو اكتبا قارهان شعبك رئيس صومالي لان وحن لاي هاي فرحات كو عيدا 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 اما سند كان سند كيسا إلهي بش بش برواقو هاي لقو قارسيو ان إلهي نبت قليدا هاي نوات كيو وحن لا يدمان ومضى إسلام كميك استيت شوكتو قارهان ريس ومال لان عيد مبارك فرحات كو عيدة عافمات كو عيدة بان لاي بدو بان وحوقا كو يرد السنة يا يو سيدة الله والله سعوتان لوان بينو ان كار قادة شدي بان كسو بحنا سفي عم بي شعبي ريس ومال لانا كارك ايو قاتين قارهان ديگان كا كسو تيدا كارد كي سفي عم بي سنة كانو قاتين إن شاء الله وحن شيغينا إن كاردكو أيين هوبك كلياتا ما تلقوا دقالما يا إنا كايدر كاي هي مدد كوش جنا واحد نصيب درا ما توايتهم مال عيدة أو مال فرحة مال أدوينة واحد وارك سان قران كيوينة كبد عقت يا هرجيس استاديوم مدحون كحجان كوي مترين وسيرة الحكومة كت ساي مترين مسؤولين حكومة كسعة تاي مترين ما تقرأ كبد عقت هرجيس استاديوم عيد الله لي عيد توك تمترين تاسنا واحد وتسعة نية سبكة يا واحد شعب يقدر وش كائن اللي يهين حكومة يكوي حليلك وهي بع قارة هاد يجان كان كسر تينو أو قرأ كان وكويا له حكومة وسيرة كلها هذا هاي يجان كان كسر تينو ما أنت وسير كلي أتو قرأ كان كتشو جمتشلو أول لا ولا مدحون كحجينك ولا وسيرة ذا ويستبيع عين تاسينا واحد كم وقتا نية شبكة يا واحد دتك أيش جان بين لايه واحد ولا ما قرأ كي هرجيس كبد عاد استاديوم ما أنت معارض كو كلية تاع توجي حد ما نادي معارض كابا توجي كوي وكيل ذا هابا توجي كوي قلها ديجان كابا توجي خد بدا قدومي حس بقى وضني حرس علي حات حسن كلية تاع كتيري وسير توجي متري تاسن واحد تصفى قوش سولو إن شاء الله هدي له هاي العلو إما كانوا واحد ولا أنا شعب قبر جوره واحد رترين حس بقى وضني وما عارض العسن وارمت العسن يدل كان نتورني واحد صلاه ديوان قليته هلا قلو واحد صلاه كارك هلا قاتو ما تصدق قد لك دقة بان لين هدو دقة وينا ويدارك دون تلقى دي الشعب قدوني ما تبي بلا بنتي لبدا عشان يدهن رافتو السلام عليكم ورحمة الله وبركاته عمرو عبد الرشيد عبد الله عمرو يباش ورر كساب مجال ده هرجيسه